سبعة مئتاوي كاب واحدات مكلخال حمام أكلنا أو كم زركب تفلت دو ملسو أو وشت لبخم أيكونن أو وشت دمخم ون أيكونن ملسو أو وشت معاناتهم يو بلك سمعهم نالهم أو وشت كبدن معنتان حجي أبز ساعات بترجع من فح كبدي سمعت دخام دحر مقبد ما سمعت كبد النت زساقيكم انتو خوينو حالة نجر كنجركم زدلي حالة زسنبد حق قالو عدماكم إنا دفأس لازم أيكونن اتتساقم زلو أو وشت معنتا نعامة تأكي وزان حرسحات معنتا ويدما ترف مرف مخنياتيو إذا ترف مرف زي ناينسوهم قلبات بسقطا إنا متتا دكاسهم إنا منزعن كاب زلوهم هو عدما 10 عامتات قابل سخونو كتأرقون إنا قبركم يركب زمناو حكمنا زناقرنا انتايو فايفر زبازوحا مقبي تمقابو بروبايتيك وسدو ناي جغورا أسيد مهدئ وحاتو يبلونا جن حق كنزارب انتو خوينا ازوم نقرات نعاكم سريحهم لكم ديوم ما بزحتئكم كل فتنكم منم لوتي أيرخبكم اللو حلوف حالف القادة زقردة خابدكم نفيحو غازاب زيحلكم كخوني خيليو سلامنتاي مغناتو ازوم مفتحتات زيوم نتي ملكة مبر نتو وانا سور نايتت أقم أيفوسون باتي كربا جزا أب هارفاندن أب استفالالي فلوتات ناي حكمنا تكالات استقبر متنعتتات حادة زقرم رخبات وقعو غيروم علو ناي كبد أقحوت محكام محباتن ناي مقبي زي محاقات أقمن زمنجو migrating motor complex زتهبهالة تفتراوي سرعة تسريت معنتانا سرحو خقارت خلويو نازي دوزي بالسرعة تسريت بزي خوبر مدحانيت بزي أجنق متري خبدي أبقزا بزركبو قللت تفتراوين وهدات تراح أو وشدي 4 ساعات داقم كتابك قسوة كم تخلو انت زنقركم خا لومي أبزي فيديو معنتا كم بحدث زحدثو من فح كبدي تسلام كبدهم دمازي ملسو ساينساو ميستر مسمولو أسرارحو كنقركم يه كسام موداتا مساي تصنحو حجي نابت ساينس كنأتو أكلنا كمي كم زسرح بعمقوت كنرداء خلنا نتتساقمون بقللو كنفتحو نخقلينا عدماهم النادفة مسمتا سرعة محاق مقبنا ناب 400 زقربة فتنة يقنس إذا مالت كاب قدم بفرق إذا أكل حايلو تداخيمو قالو مالتيو كمتي أقدي مزدقصهو معنت أنا migrating motor complex ويدما MMC زبهال زقرم بوليس علوو نزي MMC لكع كم حدا دول مزرقي ويمعبل غيرهم حسابوو كابدوهم طرحو أبزخون اللسعات كاب جوغورا جميرو كساب نشتن معنتا زولو دول زخونا منك السقاس جوادا يفتر إذا معبل زي نتز ترفة نايميق بترف مرف باكتيريان مرزن تراريقو نابتي عاوي معنتا يدفو يخون مبر عدمينا ناوسخا خمت سخلو زتقاقوي مقبتات سلان بلعن جنكات سلان بزحن إذا نايتريت معبل يدخم لكع خم حدا حيال وحزي موحز أو قارصو دوز بلا معصو كم زخور مالتيو أبزي جزازي انت أيوز فتر اتمقبي أو وشت معنتاهم نوح ساعاتات يتصنح يبوكع يبسبسو مرزان ما قاز دما يفتر شعوئيو كبدي كم نفحتو زتنفحة كبي دنات زسمعكم إذا منفح كبدت راح يكونن اتمرزي نابدومهم بمقتاو نمولو أكالهم يدخمو كابزي زقردة كالق ساينساو حق دما بايوفيلم استبهالة حدقنيا شفانيو اتي ناي معنت أنا معبل دوم مسزبل حما باكتيرياتات أمن دا معنت أنا كم عختا وي كم لحاج زبالة زي حلف والتاي هانت ازي بايوفيلم يبهاليو ازي شفان ازي ازيو دول كاب مخانو زتلعالة نسوهم اتو حطوهم طعويات بروبايتيك اتبلعوهم طعويات حملتي حلف حاليفكوا حاكم زهابكم تصرب باكتيريا ناب وشتي أياتون اتهم حما باكتيرياتات أب تحت زوالتازي تحبيهم يرابحو مرز دما ينزحو أمو خدقة مفتحو انتايو اتا حاكم زنقركم فايبر بالعزب المخري نزل شفا نزي أي صبرونيو اكوادقة اتي فايبر نزم حما باكتيرياتات توساخ مقبي بموخان نخنفاح يقبرو ساينس أو متنعتات زرقاقتوه زاقر مفتحي نمر أيكن سقر إذا مهدتات زيوم بقدم تختل يقبرو نحنا ندلو ناتي بوليس أبرابيرو نازيناي بايوفيلم والتا سيرو معانتانا تسراري قوزة سري تفتر قوي بروكينيتيك يو
ስለዚ ሎሚ ብልክዕ ነዚ ዝገብሩ ናይ ተፈጥራዊ ሓያላት ውህደታት ኣዳልልኩም ኣለኹ ነዚ ናይ መዓንጣ ተረፈ መረፍ ኣምኪኹ ንኽወፅእን ነቲ ናይ ፅሬት ማዕበል ዳግም ንኸበግስን ልዕሊ ሰለ ረኣዮም ቁፅሪ 1 ጥረ ዝንጅብል ንቕርፀት ከብዲ ከም ዝጠቅም ኣቦታትና ይፈልጡ ነይሮም ነገር ግን ዘመናዊ ሳይንስ ዝረኸቦ ሚስጥር ኣዝዩ ዝዓመቐ እዩ ዝንጅብል ኣብ ውሽጡ ጂንጀሮልስ ከምኡውን ሽጋኦልስ ዝበሃሉ ሓያላት ኬሚካላት ኣለዉ ሓደ ናይ ቀረባ መጽናዕቲ ከም ዘረጋገጾ እዞም ውህዳት እዚኦም ብቐጥታን ንጨዋዳታትናን ንጨጎራን መዓንጣናን የበራበሩ ዝንጅብል ክትበልዑ ወይ ሻሃይ ክትሰትዩ ከለኹም እዞም ውህዳት እዚኦም ልክዕ ከምቲ ደው ዝበለ ሞተር ዳግም ዘበግስ መፍትሒ ኮይኖም የገልግሉ ነቲ ደው ዝበለ ፍጥነት ምሕቃቕ ምግቢ ብ19 ሚእታዊ የቀላጥፍዎ እዚ ማለት ምግቢ ከይበስበሰን ጋዝ ከይፈጠረን ቀልጢፉ ይሓቅቕ ማለት እዩ ቁፅሪ 2 ኣርቲቾክ ኣብዚ ከባቢና ብዙሕ ከይፍለጥ ይኽእል እዩ እንተኾነ ግን ኣብ ዓበይቲ ሱፐርማርኬታት ኣብ ጥርሙዝ ተዓሽጉ ብቐሊሉ ይርከብ ኣርቲቾክ ስለምንታይ ኣድለየ ዝንጅብል ነቲ ሞተር ከተስኦ ከሎ ኣርቲቾክ ድማ መለስለሲ ይውስኸሉ ኣብ ውሽጢ ኣርቲቾክ ሲናርን ከምኡውን ክሎሮጂኒክ ኣሲድ ዝተባሃሉ ውህዳት ኣለዎ እዞም ውህዳት እዚኦም ጸላም ከብዲ ወይ ድማ ሊቨር ሓሙት ብበዝሒ ንኽፈርን ንኽስራሕን ትእዛዝ ይህብ ምውሳኽ ፈሳሲ ሓሙት ኣብ ውሽጢ መዓንጣ ዘሎ ርስሓት ብምልስላስ ብቐሊሉ ንኽንሸራተትን ንኽውገድን ይገብር እዚ ናይ ዝንጅብልን ኣርቲቾክን ውህድ ኣብ ዓለም ሕክምና ዝተረኸበ ዓብዪ ፕሮኪኔቲክ እዩ ቁፅሪ 3 ኣናናስን ፓፓየን ቅድም ዝበልኹኹም ሓደገኛ ባዮፊልም ዝተባሃለ ናይ ኣኽተዋልታ ትዝክሩዶ ሕማቕ ባክቴርያታት ዝሕብእሉ ነቲ ዋልታ ክሰብሩ ዝኽእሉ እዞም ክልተ ፍረታት እዮም ኣብ ውሽጢ ኣናናስ ብሮሚላይን ክርከብ ከሎ ኣብ ውሽጢ ፓፓየ ድማ ፓፔን ዝተባሃለ ኢንዛይማት ኣለዉ እዞም ኢንዛይማት እዚኦም ተፈጥሮኦም ንፕሮቲናት ንምምኻኽ እዩ ስለዚ ናይ መዓንጣና ከኣትዉ ከለዉ ነቲ ሓደገኛ ናይ ባዮፊልም ዋልታ ልክዕ ከም በረድ ብፀሓይ ዝመክኽ ኣማሚቖም ይጥፍእዎ እዚ ክኸውን ከሎ እቲ ተዓፊኑ ዝነበረ መዓንጣና ከም ብሓድሽ ከተንፍስ ይጅምር እቲ ናይ ምሕባጥ ስምዒት ድማ ብኡ ይሃድእ ቁፅሪ 4 ኣፕል ሳይደር ቪኔጋር መብዛሕትኡ ሰብ ምስ ዕድመ ምድፋእ መጠን ኣሲድ ጨጎርኡ ብርኡይ ይቕንስ ኣሲድ እንተዘይሃልዩ ድማ እቲ ካብ ጨጎራና መዓንጣ ዝሕልፍ ሓላዊ ማዕጾኡ ኣይኽፈትን እቲ ምግቢ ድማ ኣብኡ ተዓፊኑ ይተርፍ ኣብ ውሽጢ ኣፕል ሳይደር ቪኒጋር ዘሎ ኣሴቲክ ኣሲድ ልክዕ ከምቲ ተፈጥሮኣዊ ኣሲድ ጨጎራ ኮይኑ የገልግል ነዚ ክትሰትዩ ከለኹም እቲ ሓላዊ ማዕጾኡ ይኽፈት እሞ እቲ ምግቢ ብቐሊሉ ናብ መዓንጣ ይሓልፍ ይኹን እምበር ነቲ ትኽክለኛ ዘይተጻረየን ካብ ታሕቲ ደመና ዝመስል ነገር ዘለዎን ቪኔጋር ምግዛእኹም ኣረጋግጹ ነዚ ነገር እዚ ብጽመና ስምዑ እዞም ውህደታት እዚኦም ተፈጥሮኣዊ እኳ እንተኾኑ ንኹሉ ሰብ ይኾን ማለት ግን ኣይኮነን ሓያላት እዮም ስለዚ ክንጥንቅቕ ዘለና ሰባት ኣለና በመጀመሪያ ደም መቕጠኒ መድሓኒት ከም ዋርፋሪን እትወስዱ እንተኾይንኩም ነቲ ናይ ዝንጅብል ውህድ ቅድሚ ምጅማርኩም ንሓኪምኩም ምምኻር ኣይትረስዑ ምክንያቱ ዝንጅብል ብተፈጥሮኡ ደም መቕጠኒ እዩ ብኻልኣይ ደረጃ ቁስለት ጨጎራ ዘለዎም ሰባት ኣፕል ሳይደር ቪኒጋር ወይ ድማ ጽማቕ ሎሚን ነቲ ቁስለት ከቃጽሎ ስለ ዝኽእል እንታይ ዘይተጠቐምኩምሉ ይምረጽ ሳልሳይ ነዚ ሓያን ናይ ተፈጥሮ መጽረይ ክትወስዱ ክትጅምሩ ከለኹም ኣብቶም ናይ መጀመርያ ውሕዳት መዓልትታት ኣብ ከባቢ ከብድኹም ናይ ሙቐት ስምዒት ሓሊፍ ድማ ቀሊል ናይ ምቅጻል ስምዒት ክስማዓኩም ይኽእል እዩ እዚ ቴርሞጂኒክ ሪስፖንስ ይበሃል እዩ ኣካልኹም ነቲ ደው ዝበለ ሞተር ዳግም ከተስኦ ከሎ ዝፍጠር ተፈጥሮኣዊ ምላሽ እዩ ኣይትሰንብዱ ይኹን እምበር እቲ ቃንዛ እንተበርቲዑ ብኡ ክተቋርጽዎ ኣለኩም ካሊእ ዓብዪ ጌጋ ድማ ናይ ጨጎራ ኣሲድ መህድእ መድሃኒታት ምስዞም ተፈጥሮኣዊ ውህዳት ብሓደ ምውሓጥ እዩ እቶም መድሃኒታት ነቲ ስራሕ ቪኒጋርን ሎሚንን ሙሉእ ብሙሉእ ስለ ዝዓግትዎ ምንም ዓይነት ለውጢ ኣይትርኡን ሕጂ ናብቲ እትጽበይዎ ዋና ክፋል በፂሕና ኣለና ነቲ ንዓመታት ኣብ መዓንጣ ተዓቑሩ ዝጸንሐ ርስሓት ጸራሪጉ ዘውፅእ ናይ ዝንጅብልን ኣርቲቾክን ዓቢ ቶኒክ ኣሰራርሓ ክነግረኩም እየ ወረቀትን ስክሪፕቶን ሓዙ እዚ ውህድ እዚ ክተዳልው ዘለኩም ኩሉ ግዜ ምሸት ዋና ድራርኩም ቅድሚ ምብላዕኩም 20 ደቂቕ ኣቐድምኩም እዩ ቀዳማይ
عاقن عباية صابعة زخون ترى زنجبل لحاتو مو بصبو فحفحوه نقص زنجبل ويحرج أي سرحنيو قال أي قتلهم كابتي أب طرمز جشيت ناي أرتيجوك ماي كلتا مانكا شوربا وسغلو ماين جون طرح زلو ومبر بزيت زتسرحا أيتكزو سلستا ناي فرق لمين صمقلو ويدما وسغلو أربعة حدا مانكا شوربا أورغانيك زخونة أبل سايدر فينيغار وسخلو حامشاي أموداتا حدا برجقو لبت زبالة ماي وسخلو زفالح ماي فلسيمهم كيتقومو مغنياتو اتزفالح ماي نوتهم أووش تزلو تقنتي إنزايمات قتلو يدفقوم يو نزماتو سالاسا معالتتات بديسيبلين نزوم تونيك تتقومو أبسال سيت معالتي اتمنفح كبدن موت تقارن كغنس كتستوعلو يخم أووش تحادة سمون دما دحر مقبي يسمعكم زنابرة سمعت دخامن خابي دنتن كتأفئيو أووشتي حدا ورح دما دركات كبدي يفتحمو قلبتهم لك خم كيزين سنتهم تحدثوا كترخبوا ويخم أزي ببزوحات أشحات سبات سترقاقتن ساينس تدقفن زاقرم لوطيو كبرات تخاتل تشانالي حدا نقر كتفلتو اللي يدلي أكالهم أي تبالاشون عدمهم موون أي قدوكمن أكلهم رؤسو وعلو ناي مصقان زغرم تفطراو عقما ኣለዎ كبدخمن معاناتخمن بلكع كسرحو يدلي እዮም እንተኾነ ግን እቲ ዘመናዊ ዝተቐነባበረ ብኬሚካል ዝተመልአ ኣመጋግባ ነቲ ተፈጥራዊ መስርሕ ኣዛቢዕዎ እዩ ኣመጋግባኹም ዕርዩ معاناتኹም ትፍውሱ ኢኹም ነዚ ተፈጥራዊ መፍትሒ ካብ ሎሚ ምሸት ጀሚርኩም ፈትንዎ ን30 መዓልትታት ጥራሕ ንጥዕናኹም ቃል እተው ምቾት ከብድኹምን ምምላስ ጉልበትኹምን ክትሪኡ ከለኹም ሓኪምኹም እኳ እንታይ ኢኹም ገይርኩም ኢሉ ክሓተኩም እዩ እዛ ቪድዮ ጠቃሚት ኮይና እንተረኺብኩምዋ ላይክ ብምግባር ንብዙሓት ንኽትበፅሕ ሓግዙኒ ከምኡ እውን ከምዚ ዓይነት ዕሙቕ ዝበለን ሳይንሳውን ናይ ጥዕና ሓበሬታታት ንኽበፅሐኩም ሰብስክራይብ ብምግባር ምልክት ደወል አብርሁ ነዚ ቶኒክ ፈቲንኩም ዝረኸብኩምዎ ለውጢ ወይ ድማ ዘለኩም ዝኾነ ዓይነት ሕቶ ኣብ ኮመንት ኣስፍርዎ ኣብ ዝቕፅል ቪድዮ ክሳዕ ንራኸብ ሰላም ጽንሑ